نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا سلامة تقاطعتي نبات ميديا كما يكنيهم كما يعلقهم أبزز لكم سلامة عنان نعفهم يكون النبلنا نلمون كم تلمت استفل عليه حصر زبالة مدبات كلنا شير لايك سبسكرايب نقبرنا نزي يوتيوب شانل بمعباي كل ذكاء لنا نقبر دقيمنا نتوع بغتها نبتلومي زدلنا يوم دب مسنا حلف أبز حلف كربا معالتات حبرة أوروبا نحوحات زنكف مجلسي أو تيم بارو زذكري حوحات ما بس ساعات زي نعوز خونا قبر ملسي هو مالو نابت قبر ملسي قبلكم حبيرنا نكتاتلو أوروبا هزوا ويانا حرنا تجراي مس مملاس بيت مغر تجراي والتدراوي من لعلاتن وعلى بريتوريان تتحيزو زوز دم زلو سقوم تتات كم زت حساس بوز جلس مجلسي كم زوج تذكريم نزل مجلس صعبو ملس ذهبه هزوا ويانا حرنا تجراي حوحات أتي بحبرة أوروبا زوج مجلسي حق نت زي بولن أب تجراي زلو خناتات زي جلس إني قبل كونين وم أتي بالأخ حبرة أوروبا زوج مجلسي تملكتنا يو على نازلة مجلسي بزحزن كناتات ات مجلسي أب لن حبريتا زي تمسرتن أب مريت زلو كونتات تجراي بتخكل زي جلس إن كم زغنا أبريهم اتحبرت مس مملاس بيت مغر تجراي تتحيزو سهابو حساب تخكل كم زي خونس جلس حوحات دحرو على بريتوريا استملسه جزياو من محدار تجراي نهزوي كاو حدقا مكل خال كم زي كألن بزيون اتستملسه بيت مغرون بهزو استمرتن نكملسون مس هزوي سفع زي تتخايدلو نابس راح كم استملسه حبيرهم دحرم فرام وعلى سممع بريتوريا من قست فيدرال اتسممع بتدقاقا مكم تحسوس جلس مجلس حوعات بزنكزي دما سلحتاوص انت تزب تجراي كم زقصله حبيرهم فلاي تمازابلتي زي مملاسهم زنت زل حزبن نوح غزي زقصله اجدا ندادن شقطاتن عبزبي عبي غدات فطيرو يزبل مجلس حوعات بمنግስት ፌደራል አብዙሪያ ትግራይ ዝግበሩ ዘለው ሰፋሕቲ ወታደራዊ መንቀሳቀሳትን ተደጋጋሚ መጥቃዕት ድሮናትን ስለያታትን መንግስት ፌደራል ኮኔሉ ውጥረት ክነግስን ሐድሽ ግጭት ክፍጠርን ሰሪሑን ይሰርሕ ከም ዘሎን ይخصስ እዞም በመንግስት ፌደራል ዝፍጸሙ ዘሎ ዓበይቲ ተሕሰታትን ተግባራትን አፈጻጽማ ስምምዕ ፕሪቶሪያ ዓቢ ጉዳትን ናውጽሑ እንሃለው ተግባራት መንግስት ፌደራል ከይኮነነ ስቂሉ ዝተመልከተ ልኡኽ ሕብረት አውሮፓ ሕዚ ኣብ ልዕሊ ሕወሓት ዝወፀ መግለጺ አግባብነት ዘይብሉ ከም ዝኾነ ቆኒኑም ህዝቢ ትግራይ አንጻር ህልውን ዝመጹ ሓደጋታት ንኽከላኸል መሰላለዎ ዝበለ መግለጺ ሕወሓት በዚውን ህልውና ድሕንነትን ሰላምን ህዝቢ ንምርጋጽ ሕጋውን ሞራላውን መሰረት ዝገበረ ስራሕ ከም ዝስራሕ አብሪዮም ዘላቀ ሰላምን ፍትሕን ክመጽእ እንኮ መንገዲ ልዝብ ምዃኑ አሚና ንማሕበረሰብ ዓለም በተደጋጋሚ ጸውዕና ኢና ዝበለት መግለጺ ሕዝውን ሰላም ስትራቴጂካዊ ሕርያ ዝገበረ ረብሓታት ህዝቢ ትግራይ ንምርጋጽ ከም ዝስራሕ አብሪዮም ብምዃኑውን ንልኡኽ ሕብረት አውሮፓን ካልኦት ዓለም ለኸ መሻርክትን ጽልኦም ተጠቂሞም መንግስት ፌደራል ኣብ ትግራይ ዝገብሮም ዘሎ ጽሕተራታት ጠጠው ከብልን ረብሓታት ህዝቢ ትግራይ ክረጋገጽን ሓጋዛይ ክኸውን መግለጺ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ሕወሓት ጸዊዑም ብልጽግና ናብ ኤርትራ እስላማዊ ውዳበ ወዲቡ ንግብረ ሽበራውያን የሰልጥን ከም ዘሎን ብቱርኪ ዝድገፉ ጅሃዲን ብአቢ አሕመድ ባይታ ክወሃቦም ቱርክ ድማ ሎጂስቲክ ክትምውሎም ከም ዝተሰማምዑ ካብ ጸብጸባት አንጻር ብልጽግና ዘለው ሓበሬታ ሂቦምን ኣለው እታሶም ዝጥቀሙላ ዘለው ካርታ ኣርማ ከዓ ልክዕ ከምዘን ናይ እስላማውያን ኮይና ወርሒ ኮኸብ ተጠቂሞም ናብ ሃገርና ከም ቦኮ ሓራምን አልሸባብን ዳዕሽን ይምልምላሎ አቢ አሕመድ ወዲ በሻሻ ከምዚ እንዳዳወሰ ሸለል ዘይምባል ኩልኻ ኤርትራዊ ድማ ኢደኢትካ ኢልካ ክትተሓባበርን ከተቃልዕን እቲ ዝግባእ ግብረ መልሲ ክትህብን ድማ እዋኑን ግዜን እዩ እዞም ኣብ አዲስ አበባ ቆይሞም ዘለው ውድብ እዞም ንሪኦም ዘለና ብፋና ትዛዕበየ መደበር ወይ ድማ ናይ መርበብ ሓበሬታ ናይ ኢትዮጵያውን ባዕሎም ከም ዘቀውምዎም ኣብ ዕለት 27 ድማ ዓቂባ ከም ዝነበረዮም ዝዛረቡ ዘለው እዚኦም ግሪን ሪቮሉሽን ኢሎም እዮም ንነብሶም ኣጠሚቖሞ ዘለው እንታይ እዩ እቶም ሓምላይ ሰውራይና ንበሃል ብምባል እዮም ንሕና ኤርትራዊ ፖለቲካዊ ሓይሊና ውዳበይና ኢሎም መስሪቶም ዘለው ፍቓድ ናይ ኣብየተ ወዲ በሻሻ ረኺቦም ዘለው ኣብ ወንበር ናይቲ ምንቅስቃስ ኮይኑ ዘሎ መሐመድ አሕመድ አሰናይ ይዝበሃል ነዚ ወዳበዚ ወይ ድማ ነዚ ግብረ ሽበራዊ ጥርናፈ ዝጥርንፍ ደሎ እቲ ዕላማ ወይ ድማ ሽፋን ሂቦሞ ዘለው እንታይ ተዳይልና ሓደ ኣብ ፍትሕን ማዕርነትን ዝተመስረተ ስርዓት ንምህናፅ ዝብል እቲ ቀዳማይ አጀንዳኦም ግን እዚ መኸወሊ ናይቲ ሶም ክገብርዎ ዝደልዩ ግብረ ሽበራዊ ንጥፈታት እዩ እቲ ካልኣይ ከዓ ድሕሪ ለውጢ ምስ ኢትዮጵያ ዘሎ ታሪኻዊ ዝምድና ተጠቒምካ ቁጠባዊ ምትእስሳር ምፍጣር እዩ
بحفشو سرح ناتهم كان علامة ناتهم كاني منغست إثيوبيا نزهبهم حبريتاتات ويدما ناتو عصبات كوينهم بغوتا محاديرهم نخسر حيو كالي ولا حانت مغنيات يقولون أب مترشا ساسيت نتوحيزو ما زلوغا كأيه بحر من چكنت زيكونه نخلهم حقرات زوباز تكم كتباوي ماكل خون بمباليوم شفان هيبو مازلو نتي قبر شبراوي نتفتاتهم بحاتيرو ني إثيوبيا بحر نغتركب كنسرحينا زعينتو مدغتي زلو وكاد زوهابو ترغمون ايكونن سلازي ازم سبات زياتم يوم قبر شبراوي نتفتات ككايدو بابيت ود بشاشا تمويلم كم ودب قويمنا لنايلم ززارو بزلو زغل فتنة تقاينو هاجر كتن كفاي كالتن ازم حجابات دي سابات اخاقي ومن تتقرني فومن زركب زلو كمزيوم عينت زعرب وجلتات بسرعات بلتقنا عادنا مراقب تاچفنه تمالتو هايبون زركب زلو اب ايرترا زركب منغستن عنا ايوكلنانيو عدكاو منقسقاس المقبار سباتنا اخاخبن نتقرنفنا لنا اوشت مريت ايرتراغا ناجهاد منقسقاس اوجنا شبراو سرحات كنسالتينا ويكا شبراو سرحات اوشت ايرترا كنفصمينا كبليوم حفر كيبلو ززارب زلو زبي ايرترا نكمزيوم عينت وجلتات اقدمو صبو غيرو سلازنقحلهم مزم سباتو صنبر ايرتراوي كنزيبلنا ميتي كاميتي رجطنياتاتينا كالون بتوساقي مسزي بزتحز اب اوروبا كاونا ودما دبزحو اب حبرات منغستات امريكا زقمتو تاومتينا بخالتي انصار حزبن منغستن ايرترا زسرحو زلو سبات اسماتهم كنزرزرينا مغنياتو سب كفلتهم سلازلو اوان مقلاع سلازغنه قال كاباتهم دما تغادالاي نبر محمد برهان بلاتا تغادالاي نبر مسفن حغوس تغادالاي نبر هايل سلاسي تسفا مريم تغادالاي نبر تسفا منكائل يوحنس تغادالاي نبر كونرير صقف الصحاي تغادالاي نبر حريت دلا بايرو تغادالاي نبر عقباي تسفاي تغادالاي عند برهان ولد جرجس تغادالاي نبر أنطونيو تسفاي تغادالاي نبر تسفا منكائل ابرها ود طروتا تغادالاي نبر كبرم ولد منكائل تغادالاي نبر أحمد القيسي تغادالاي نبر إدريس محمد تغادالاي نبر علي هندي تغادالاي نبر عبد تسفاي تغادالاي نبر معشو سلمون تغادالاي نبر يوحنس اسملاش تغادالاي نبر جرماي بخري بوكريله مهدره تولده غازيتኛ تغادالاي نبر جرماي هايله تغادالاي نبر ساميኤል ገብረ ህይወት አካአካ تغادالاي نبر أنطونيو تسفاي ጳውሎስ ተስፋ ገርጊስ ባዓታይ ፕሮፌሰር በረኸት ሀብተ ስላሴ ዶክተር ጨፈና ኃይለ ማርያም ዶክተር መንግስታብ ተስፋ ዮሐንስ ከምኡውን መብራህቱ አቶ ብርሃንዮም እዞም አቀዲምና ክንዝርዝሮም ዝፀናሕና ኣስማቶምን ክንጠቕሶም ዝፀናሕና ክሳብ ሎሚ ብስም ተቃወምቲና እናበልካ አንጻር ህዝብን መንግስትን ኤርትራ ዝሰርሑ ዘለው ሰባት እዮም እዚኦም እዮም ንህዝቢ ኤርትራ ቅሳነት ከሊኦም መደለው እዚኦም እዮም ኤርትራ ኣብ ዝተፈላለዩ መድረኻት ማሕንቆታት ኮይኖም ዘሎን ዘየሎን ስም ሃገር እናፀለሙ መዋእሎም ኣብ ደገ ተዓሲቦም ዝሰርሑ ዘለው ህዝቢ ድማ ብዝግባእ ክፈልጦምን ክርድኦምን ስለ ዘለዎ ኢና ናባኹም ኣቢልናዮም መንግስቲ ኢትዮጵያ ንተቃወምቲ ናይ ሱዳን ነዞም RSF ዝበሃሉ ሓይልታት ይድግፍን ይሕግዝን ከም ዘሎ ሓደ መርትዖ ወፂሎ ሓደ ቪድዮ ኣብ ማሕበራዊ ሚድያ ተዘርጊሕሎ ስለዚ ኣብ ሱዳን ኣትዩ ሕንፍሽፍሽ ዝፈጥር ዘሎ ኣብ ህዝቢ ሱዳን ነንሕድሕዱ ክናወት ሰላም ከይረክብ ዝሰርሕ ዘሎ መንግስቲ ኣሎ እንተዳ ኮይኑ እዚ ኣብ ኢትዮጵያ ዘሎ ስርዓት እዩ ንዑ መረጋገፂ ዝኸውን ድማ ሓይልታት መንግስቲ ሱዳን ሓደ ቪድዮ ኣብ ማሕበራዊ ሚድያ ዘርጊሖም ኣለው ንከታተሎ بدل نحدد المكان هنا مؤقت منطقة اكس تكون هذا المكان ان شاء الله بعد ساعات نرفع التمام المنطقة اكس ان شاء الله الله اكبر حديث ثاني طبعا ها جاء كده دين عربية رقم 124 متحرك كامل هذه عربية جديدة دي عربية دي العربية رقم 124 اللي استلمناها طبعا مستلمين شنو؟ ولا جديدة طبعا ولا جديدة ولا جديدة باتشات وعربية جديدة بفيازة ولا جديدة طبعا دي عربية رقم 124 متحرك كامل مس من الدعامة صور العربية رقم 10 رقم 10 الأولى
قاعد يغشوكم بيت يا ناشونال بانك اوف اثيوبيا ناس اثيوبيا والله انا شايف تمشي معانا عديل يا ابي احمد ابي احمد نحن قبل كده قلنا ما في فواصل وما في حدود ونخش بدون جواز እዚ ኣብ መንጎ ሱዳናውያን ሰላም ንኸይፍጠር ሱዳናውያን ነንሕድሕዶም ብኩናት እናተቃተሉ ክነብሩ ዝገብር ዘሎ ስርዓት ናይ ኣዲስ ኣበባ ኣብ ኤርትራ ድማ ዝተፈላለዩ ግብረ ሽበራዊ ንጥፈታት ንምክያድ ድሕር ኣይብልን እዩ ዝገብሩሉ ወይ ድማ ዝለኣኽሉ ስለ ዝሰኣነ ጥራዩ ክሳብ ሕጂ ስቕ ኢሉ ዘሎ ማሊ 29 ወርሒ 6 2026 ንግደት ገዳም ደብረ ሲና ብኽብ ዝበለ ስነ ስርዓት ተኻይዱ ነይሩ ንዑ ዝምልከት ሕፅር ዝበለ ቪድዮ ኣለና ገዳም ደብረ ሲና ኣብ ዞባ ዓንሰባ እዩ ዝርከብ قوام تأمراته كل جزء تهيمانات ناي أرثوذكس توهادنا كل جزء بسلاسية بحادنتن بسوستنتن يفلت كل ما صحفتنا بضعتنا دولو مالتي سلاسية حاد هنا سلست هنا بأرثوذكس توهادا مالتي سلازي بحادنت بسوستنت كم زقوم زابيت مقدس كاني بتأمرات دقول لسألو سلست محاور كم زناي يقول لي شا كرسي خوينا سلست محاور نمدري طلطل ورد زباله اجار محاور علوا سلست محاور تحت زورده كم يقول لي شا جن كمدري فليز زباله خوينو حديق سماين مدرن اقامو يملكت بالعلقه سلست متمره اني بحدنا ناي سلاسه وحدنا ناي املاح بالعلي سوسنا ناي سلاسه بتحتي يرئكم تامر قوام تامر زي مالتي كمدري فنتت بلا حديق سماين مدرن خوينو خا يقلقل زي قوام تامري مالتي كالاي غزي تامرو عامت كلته غزي نغد زغدام زلوم زلنايو 21 سنه حصت بيتان قداس بيتان تبايلو تخلايكا ابز حلفه 21 غنبت حمشه معالتي كترايلو زغنيتا غبسي ابزوين بخوم ملك اسلت رايت ذيك عامت كلته غزي نغد مالتي حجي ات غزي قرب اسكاف مسكونه وي دخمت ناي دقسات مست غلص اذا حدا نغدت نغدفو تبايلو زناي غمت نغدت نغدفو تبايلو ابزي حدا بوتات ناي قصقا بوتات حزنو الوان نيريو حجي قدس دين مريم كاتقوم تاريخا سلازي ترف قبل باين حضر قبل بوداين قوام سلازخونه نحدوغا تباهلولو ببايتو درجه مخالصينا زبدي خالد بدل يكونن انت كنا ግን صاف قادا سلازخونه نتبيت مقدس ناي سالست معالتي عطياتهم زقنيه እቲ ታሪክ لسان ابو يغلص مالتي اجي سلسته معالتي تعاطيو مسكنه حدا بقى عبو بصوم بصلات እንደገና እንዳሰገዱ እንደገና ከሙይም ተመርክም እንዳخدو ምሳሌ ሳይ معالتي እቲ ቤት መቅደስ ከም ተከፈተሎም ከም ተአምር ተሰሚዱ ለማለቲ እዚህ ግን ታዩ كل ذي قدسان ابوታት ተሰርዕዎ ጸጊምና ወይ ካ አይጣምናን ወይ ከኹሚልካ አይሕከሕደ ከም ዘይግቦ ነቲ ጸጋስ ተወስኸሉ እምበር ከተግደግለሉ ከም ዘይግባ ኣብዚ قوام ተአምር ኮይኑ ተመዝጊቡ ለማለቲ ሕጂ ካወኔው ዝቦታዚ ቅዱስን እንዳተላዓለ እንዳበለጸ ይኸይዳሎ ብፍላይ ድሕርና ጽነና ሃገርና ካኒ ኣዝዩ ጸጉ እናበዝሐ ሃገርና ካ እናረገት ትኸይ ስለዘላ ብጣዕሚ ኣምላኽ ምስጋና በጽሐዮ ሰላ ዕጉሳት መራሕቲ ሃገርና ሰላ ውፍያት ሰማዕታትና ካ ሃገርና ናጻ ኮይና ከምዚ ተኸሊዓ እናበረኸት እናደዘነት እናወቀበትን እናጣዕመትን ትኸይዳልና حريمر تخاطتلتي نبات ميديا نلومي عدالينا زنبرنا حصر زبل مدبات نزس تخاطتلكم ما يمثل نيرو أبا كتصالي بخالق فليز زبل مدب كساب نراخب دما أبزز اللهم سلام انتعنان نعاكم يخن نبات ميديا